کل کی مالک کرکنا کل سودا اکل دمے دوبن نہ مینوں منظوری دا کل دمے دوبن مچھن منظوری سوری باغ دمے کیا سوری باغ دمے محدث لکھن اتمز شہد قدر کوئی کتیا شہد قدر کل مسلمانو کس لیے جنت کے لیے مسلمان صرف جنت دوبن مچھ سودا منظور باغ رٹن تو کول کرن ہوا صحابن کتھ اس عظمت صحابہ جنتس دیوان پریفرنس جنتس دیوان امپورٹنس مسند احمد قاصص 903 وچھو جنت خاطر کیا چھ صحابہ کا تے اس مان مان لگا اس کتھ مز لگو مان مان تے چھ پتہ جوان ز چھ پان من لک چارن کچھ ہوتن یہ چھ یتن چھ ہوت کون اس مز یت کون اس یہ من چھ کتھن چلان فری فائر من چھ اچ مز مان مان لجس بہ گوس زمس برون گسو اللہ تعالیٰ دی نجات پنن شرین پر تھیو نظر مسلمانو پنن اولادن پر تھیو نظر مسلمانو کام کیسا مال چھ یت دنیا اس مز یم اولادن ہند تربیت اس متعلق چھ سوال کر مول صاحب آج کیا پز میں اولاد اس کرن پگہ کیا پز میں اولاد اس کرن کور ہا چھ یچہ بر گمز میں کیا پز کرن میں کم حقوق ایسے کم ہی لوگ پائے جاتے قصص 903 قصص 904 صحابان لگان مان مان اک صحابی آو در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دبن بازو سوس پنیس باغس دیوار دیوان دیوار دیوان دیوان دیوار اس منز چو اکل یمن اس می دیوار اس ٹھری چو یمن کل نہ از میون سوز بے اس مسلمان سند یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ونکھنا تمس دپ سو کول دی یور سو سن سٹی بدیم ہا باغس دیوان کل کس مالکس نش گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے کل کی مالک آتی آتی ہا ایاہ بن نخلت الفل جنہ دکھنا کل یور کل بدل دی جنتس مز کل پروردگار کس بشارت دسنس کل دی یور یہ کل چھ یمس ٹھری یوان یہ دیہا بچار دیوار جی بوئی پن کل دی یور جنتس مز دی کل پروردگار دپن من حج سودا منظوری من حج چھ ضرور کہ درائی نبر کہ درائی نبر کہ تو بوز عظیم صحابین تمس اس ناو ابو دہدا ابو دردان تے ابو دہدا رضی اللہ تعالی عنہ ایم بوز جی کلام دپن بشارت چھ دزمس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فلان کل اسم تعالی ابو دہدا چھ یوان کل کس مالکس نش اکل کی مالکا کرکنا کل سودا اکل دمے دوبن نہ مینوں منظوری دا کل دمے دوبن مچھن منظوری سوری باغ دمے کیا سوری باغ دمے محدث لکھن اتمز شہد قدر کوئی کتیا شہد قدر کل مسلمانو کس لیے جنت کے لیے مسلمان صرف جنت دوبن مچھ سودا منظور باغ رٹن تو کول کرن ہوا ابو دہدا چھنو پانس رٹن در خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم واتن یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مے حض کرم کل سودا ون چھس بہ وقف کرن یہ ون خوش گسی تہ کرس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم واپس دت جواب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم من عزکن را حالی ابی دہدائی فی الجنہ اے ابو دہدا جنتس مز کم کل تمن کلن چھ مے و ایزان تم چھ چے پرارن اے ابو دہدا رضی اللہ تعالی دبن یتوی چھم ضرورت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی چھو گرواتن باغس مز واتن باغس من چھ گرواجن کیا تھن کمن کیا تھن کرن اے مین زوجا ول نیر باغ مز نبر مے کرمے اتھ باغس سودا مے کرمے باغس سودا خاندارین لج ونی مزے ابو دہدا چھ ہتن نو باغ بل سامی ہتن نو باغ دمس کایتن دمے جانتس کاتی ازی جنت الباغ پرور دے گا
يما الصحابي يما الصحابه انهز غروا هي مسلمه انت كده وفاء ده رسول الله.